بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شمار جاہ و ہر کجا ات وش و وشدل و وژنام باتے، مجتی دراہ و سلامت باتے، دائم شات و گل و گنگلاں باتے، زند ءِ تہا ہچ وڑیں گم گڑتی مگنداتے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ آمین ثم آمین۔ اے دیوان ءَ پہ شما سمبہینیت و اڈ دنت پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ و گوانکی موجانی سرا مئے توار ءَ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت۔ مروچی یک رندے پدا جاوید صالح بلوچ ءَ، گوں ما نگران انجینئر نصرت اللہ انت۔ سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر ئیگ انت۔ کستر پہ قدیر واحد و دیوان ءَ گوما گوں شما یک رندے پدا دیریں مدتی ءَ چہ رند گوں شما دوچار کپتگیں۔ جہد کنیں کہ مئے گوں شما انٹریکشن، مئے گوں شما نزیکی من ٹیلیفون نمبر ءَ بہ بیتیں۔ مئے ٹیلیفون نمبر انت 08524117779 ءِ سرا۔ دومی نمبر کہ مئے باز ارزان انت، 03172446760 ءِ سرا، 0317 244 67 60 ءِ جند ءِ سرا۔ و کجام یک گوشداروکے کہ مارا جڑگ لوٹی، دیوان ءَ بہر زورگ لوٹی، وتی ہیال و لیکہاں ہمے نمبرانی سرا درشان انت و مارا وشنود کنت۔ امید کہ شما مارا گوشدارگ ءَ ہر جاہ و ہر دیار ءَ، و خاصیں رنگ ءَ ما وتی یوٹیوب چینل ءِ کلیں دوست و دوزواہانی گوں دل ءِ جہلانک ءَ منتواراں کہ آہاں مئے چینل دوست داشتگ و آ وتی ٹارگٹ ءِ بالکل نزیک ءَ اتکگ و سر بوتا۔ تہنو ایوکا یک و دو ٹک دور ایں۔ امید ایں کہ شما مارا شریں وڑے ءَ گوش دارے، مارا یوٹیوب چینل ءَ ہم اودا ہم پروموٹ کنے، دیمروی مارا دیے و اودا ہم مارا شریں وڑے ءَ اشکنگا ات و ما کلانی گوں دل ءِ جہلانکاں منتواراں۔ مروچی ما بگوشاں کہ ستمبر ءِ ماہ ءِ 20 تاریخ انت و روچ مروچی بابرکتیں جمعۃ المبارک ئیگ انت۔ اسلامی ماہ ربیع الاول ءِ مروچی 15 تاریخ انت، 1446 ہجری انت۔ دیوان ءِ بنداتا کائیں چندے دانکانی نیمگا۔ مڑدراں تائید۔ ہمے جنین کہ رونت چہ ملاہاں تائید گرنت، ناں کہ واجہ منا تائیدے بدے، منی لوگ واجہ گوں ما شر نہ انت و چرے ہبرا من سک بہمانگ باں، سک پریشان باں۔ و اجکہی ءِ گپ اش انت کہ اے کسانیں ورناہیں جنینے و اللہ ءَ ایشی ءَ اگل و ہوش و زانش و وش رنگی درست داتگ انت و انگت ءَ تری چہ ملاہاں تائید لوٹیت۔ یات بکنیت کہ جنین اگاں نیکوکارے بہ بیت، گڑا آئی ءِ ہرچ ہدا، ہرچ رنگ، ہرچ دروشم پہ وتی ہما لوگ واجہ ءَ تائید انت۔ اللہ جل جلالہ ءَ جنین پہ مرد ءَ چکمکے جوڑ کتگ کہ ہرچ دروشم ءَ وتارا پیش بداریت۔ مرد ہما ہنا گوں آئی ءَ لچیت، پمیشکا جنین گوں وتی ہما ہرچ ٹہل و نازاں پہ مردین ءَ تائید انت۔ گڑا اللہ ءَ کہ ترا جنین آدم ءَ ادا و نازانی تائید داتگ انت، پہ وتی ہما لوگ واجہ ءَ ہمیشاں پرچا کارمرز نہ کن ئے؟ تو پہ کاگدیں تائیداں پرچا وتا تکانسر کتگ، وتارا جنجال و پریشان کتگ؟ آسرال ہمیش انت، ہمیش بیت کہ مرد چہ کارا کیت و دم برتگ، دیما جنین ہم پہ تائیدانی ہما تچ و تاچ ءَ، تچ و تاگ ءَ آئی ءَ ہم دم برتگ، گڑا دوئیں کہ دم برتگ انت، گڑا چون یکے دگرے ہزمت ءَ کت کن انت؟ تائید، بلکنا تائیدانی ہما تچ و تاچ ءَ ویل بکن ات و بنند پہ وتی ہما لوگ واجہ ءَ وتارا بسینگار۔ لوگ واجہ وہدے کہ ہردیں کہ لوگ ءَ کہ پتریت، پہ آئی ءَ بچکند و ٹہلانی پلاں درشان بکن، مہر ءِ امبازاں ہما گورے دے و وشیں ہبر بکن و وتی ہما روح ءَ پچ بکن۔ بس ہمے تئی انچیں تائید انت، گڑا پہ چارگ ءَ تو بچار کہ کجام وڑیں جادو کیت انت۔ تو بچار کہ پہ ترا چتور وشیانی در پچ بنت انت و ترا ہچ ملا ءِ گورا پہ تائید ءِ گرگ ءَ روگ نہ لوٹیت۔ و اے تائید کہ ما نبشتہ کتگ انت و اے تائید کہ نبشتہ بوتگ انت و ایشی ءَ جنین و مردین ہر دوئیں بوان ات و عمل بکن ات۔ مڑدراں ما گندیں کہ ما ہر وہدا وتی زنگ و شکایتا، خاصیں رنگا لوگے و لوگمانے مردمانی زنگ و شکایتا، وتی کس و عزیزانی زنگ و شکایتا دائما گوں دگہ ڈنی مردماں جنیں کہ آ ملا و زانوگراں، گڑا آ مارا کہ آ وتی کتابے دپا کہ پچ کناں، گڑا آ انچیں گپ جناں کہ اے ڈول بوتا، ترا پلانہا سحر کتا، ترا پلانہا ملائی کتا، ترا پلانہا تائید کتا، لہذا اے عملاں بکاں و یک ترشترے پاچنے بیار و ما آئی ءَ را کشین و ہیرات کئین و تئی اے چیزانا پچ کنیں۔ اے دراہ انچیں گپاں، بلکنا مہر، مہروانی دائما پہ وشدلی ءَ، پہ سمجھداری ءَ، پہ پہم ءَ، بلکنا دیمروی کنتیں، آ پراہ و شاہگان بیتیں۔ بلے ما دائما دمبا کپتگیں، رندا کپتگیں، ہر ہما وشی ءَ کہ آ وشی مارا نہ رسگا انت، بلکن در حقیقت ءَ وشی گوں مہرا بیتیں، وشی گوں پہم و سمجھداری ءَ بیتیں۔ لوگ و چاگرد و پلگاری، ساپ و سلہی ہر جاگہ بہ بی، گڑا آ پہ گوشدارگ، پہ سمجھداری ءَ گوں ترانا و شریں رنگ و دروشما آ بالکل ترا تائید ءِ ضرورت نہ بیتیں، بلکنا ترا شریں دانکانی، شریں مہرانی، شریں چہر و شبینانی ضرورت پش کپی۔ امیدے کہ شما ہم اے بارہ ہمارا لکھے چیزے دیم دیئے۔ گوشداریں یک پربندے، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگا انت۔ مڑدراں، قصہ ءِ کاریں کہ کوہنیں دور و زمانگ ءَ یک بادشاہے ءَ گلامانی ہما بہا کنگ ءِ بازار ءَ یک بہائی جنکے دیست کہ آئی ءِ مول و بہا سک باز اشکتگ ات۔ بادشاہ ءَ چہ جنک ءَ جست کت کہ ایشی ءِ سبب چی انت کہ تئی مول چہ درستاں گیشتر اشکتگ؟ جنک ءَ درائینت، بادشاہ سلامت، اے منی دانائی ءِ سبب انت کہ چہ درستاں منی مول و بہا گیشتر انت۔ بادشاہ ءَ گوشت، او ہاں، گڑا چوش انت۔ وہدے کہ چوش انت، گڑا من چہ ترا چیزے جست کناں۔ تو ایشانی پسو ءَ راست داتنت و ایشانی پسو کہ راست داتنت، گڑا من ترا آزات کناں، اگاں ناں، گڑا تئی گردن ءَ جناں۔ جنک ءَ پسوانی دیگ ءَ آ جاڑی و ساڑی بوت۔ بادشاہ ءَ وتی جست اے رنگ ءَ کتنت۔ گوشتے، چہ درستاں گران بہاتریں لباس کجام انت؟ چہ درستاں وشبوتریں بوہ کجام انت؟ چہ درستاں وشتامتریں ورگ کجام انت؟ چہ درستاں نرمتریں گندل کجام انت؟ و چہ درستاں ڈولدارتریں ملک کجام انت؟ جنک ءَ وتی ہما نیمگ ءَ چارت و درائینت ئے، منی اپس ءَ سنج و زین و تیار کنیت کہ من نوں آزات بوگا ہاں۔ پدا دیم ئے گوں بادشاہ ءَ کت، اولی جست ءِ پسو ئے چوش دات۔ گوشتے، چہ درستاں گران بہاتریں لباس ہما نیزگار ئیگ انت کہ آئی ءِ گورا دگہ ہچ لباس پہ گورا کنگ ءَ مہ بیتیں۔ ہمے لباس ءَ آ عید ءَ، جمعہ ءَ، سور و آروساں، ہرچ وشیں روچاں ہم گورا بکنت۔ و چہ درستاں وشبوتریں بوہ مات ئیگ انت۔ بلے تری ہمے مات و ہمے پت گوکانی ہما گیت روپوک بہ بیت و بلے آئی ءِ چکانی واستا چہ مات ءِ بوہ ءَ وشتریں بوہ دگہ نیست۔ جنک ءَ درائینت، چہ درستاں وشتریں ورگ شد لاپ ئیگ انت۔ شدیگ بہ بیت، شد بہ بیت، گڑا ہشک و ہما کٹم پاریں نان ہم پر آئی ءَ وشتام تریں وردن بنت۔ و چہ درستاں نرمتریں گندل انساپ کنوک ئیگ انت۔ ظالم ءَ نرم و ململیں بوپانی سرا ہم واب و آرام نئیت۔ اے گپ ءِ ہما کنگ ءَ رند جنک اپس ءَ سوار بوت و بادشاہ کہ حیرانی ءَ دپے پچ ات و اناگت ءَ گڑت و پہ واہی گوشتے، تو منی گڈی جست ءِ پسو نہ دات، چہ درستاں ڈولدارتریں ملک کجام انت گڑا؟ جنک ءَ درائینت، بادشاہ سلامت، چہ درستاں ڈولدارتریں ملک ہما انت کہ آزاد بہ بیت۔ اودا کس گلام مہ بیت۔ اودئے حاکم و سردست و مستر و واکدار و ظالم و ہما مسٹ و بے وانندہ مہ بنت۔ گڑا جنک ءَ اپس ءَ ہما کڑی جت و راہ گپت۔ گڑا جنک ءِ ہمے گڈی ہبرانی تہا مردمگری ءِ ہما درستیں راجدپتری زانت و زانگ مان اتنت کہ گوستگیں سرجمیں راجدپتری ہما سجہیں راجدپتری آ ملک ء مان اتنت۔ نوں ما گندیں کہ یقیناً آزادی سک وشیں، بلے گرفت، بند و گرفت مردم ء را ذہنی ہما نادراہ جوڑ کنت۔ نوں چرے قصہ ء چہ اے چیز ظاہر بیت کہ ما بازیں چیز سکت کہ دنیا ء وشتریں بوہ ماتیگ انت و وشتریں ورگ ہما نیزگاریگ انت کہ آئی ء را رسیتیں، چہ بلے کٹمپاریں ورگی بہ بی و چہ درستاں ما بگوشاں کہ ورگ ہما شدلاپ ء بہ بیتیں، چہ درستاں نرمتریں گندل انصاف کنوکیگ انت کہ آ چہ ڈڈیں یک سختیں گندل و بوب بہ بنت، بلے پدا ہم آ آرام ء سرا واب انت۔ بلے ظالم و ہما ظالمیں مردم، ظالم ء جباریں ہما واکدار یا ملک ء سروک، گڑا نرم و ململیں ہما بوپانی سرا ہم واب و آرام نہ کپیت۔ گوشداریں یک پربندے، پدا کائیں گوں شما حال احوال کنیں و شما ہم منا حال بدیے کہ توار ریڈیو ء شمئے حد و حبیلاں چون انت، صاف انت یا صاف نہ انت۔ بلی ترا باور نہ بیت میتگ توامیں لڈتگ۔ تہنا توئے پشکپتگ ئے، تہنا توئے گوں جنترا پشکپتگ ئے۔ گوں سوت و زہیروکاں وتی پد منتگ ئے۔ دومی من و تازی منی بے تالہیں۔ بازار درہیں لڈتگ، روژناتریں شہراں شتگ۔ بلی داں چنتا ہر سبا جنترا دیما کنئے و بس ہمے سوتا جنئے۔ شہرا مرو شہرانی مردم بے سر و بے بیسہ انت۔ ما چہ ازل کوڑاچہ ایں، گوں ابرمئے گاماں رواں۔ کوڑاچیئے مئے دودمان، کوہ انت مئے سگئے نشان، گٹ انت لجئے پاسبان، جنگل مئے ستکانی امان، جنگل کلیانی زبان و کبگ و کپوتانی جہان۔ شہرا مرو شہرانی مردم، مردمئے پیما نینت۔ شہرانی مردم بے سر و بے بیسہ انت۔ بلی ترا یات انت آ سیاہ تابیں کچک ماں بانوئے۔ بلی آ سیاہ تابیں کچک ہر روچ گدانئے ساہگا واب ات گوں چماں شیشگیں۔ تازی منی دیوانگ ات۔ گڈے چگردے ناگتیں مرگا چدا شت و دگہ نوکیں دوارجاہے شتنت۔ بلی آ سیاہ تاپیں بروت گوں تازی منی دلوارگ انت۔ بلی ترا یات انت آ وش رنگیں جنک آدینگے۔ بلی ترا یات انت آ شپ آروس و ہنی مینگے۔ بلی تو بیہال ئے آ بامے لڈ و بوج و ساہتاں۔ رندے ہما سہبا گوشے جنگل چو اژدیاہ پلنگاں انت منا۔ او مڑداراں ما جوڑی ڈڈی و یکے گوما حال پرسی کناں، بلے یک حال پرسی کہ چے ہبر گوشگ بیت۔ چے ہبر یا کہ وش اتک؟ چے ہبر و وش اتک ہما وہداں کہ مردم یا مردماں نہ کنگ بیتیں، گڑا مردم چہ درا چہ بیاہاں، دگہ جاگہے ء چہ بیاہنت و مہمان بہ بنت، یا کہ یکے ء دیوان ء برو انت و بنند انت، گڑا دیوان ء نشتگیں مردم آہاناں وش اتک کن انت و دیوان ء کماش تریں مردم یا کہ پاگ واجہ درا اتکگیں مردمانی چے ہبر ء گیپت۔ بلے اے گپ ہم بے ہال کنگی نہ انت کہ چہ درا اتکگیں مردمانی مستر و کماشیں مردم گوں دیوان ء کماشیں مردماں تیاری و وش اتکی کن انت۔ وش اتکی کنت۔ و وش اتک کنگ ء وڑ پیم چو اے وڑا انت۔ بندات ء گوشگ بی وش اتکے، جوڑ ئے، ڈڈ ئے، مہربانی کن، دراہ و ہیر انت، تو مہربانی کن، دراہ و ہیر انت۔ اے گپ یات کنگی انت کہ ہمک ہند و دمگے چے ہبر و وش اتکانی توکا فرق و دیگری پیداک بیتیں و ہر یک آپ بندی ء مردم وتی ہند و دمگے ہما دود و ربیدگانی وڑا وش اتک و تیاری و جوڑی کننت و شمئے گورا چون وش اتک کنگ بیتیں یا کہ نہ بیتیں، بلے بہرحال ما کیچ ءِ حد و حویلاں وش اتکی ہمیش انت، چال انت ٹیٹ ءِ۔ ہیر، گوشداریں یک پربندے، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ حیران کنے دشت کپو، دشت کپو۔ مڑدراں، نزاناں کہ شما مارا گوش دارگا ات یا نہ۔ اگاں گوش دارگا ات، شما کلوہ نیتکگاں و دیوانا شما بہر نہ زرتا۔ اگاں کسے مئے گوما بہر زورگ لوٹیت، گڑا مئے نمبر انت باز ارزان، 0852411779 ءِ سرا۔ و بوت کت کن کہ جمعہ بوتا و شما جمعہ ءِ عبادت کتا، عبادت ءَ چہ رند گڑا وتی ذکر و طاعت و عبادتاں چہ پد شما سوارگ کتگ و شما وپتگے تکانسرے کہ کیچ ءِ گرماگ نہ کٹی و کیچ ءِ گرماگ ءِ ہمراہی ءَ جاوید جان ہمب ہم نہ کٹگا اے رندی۔ گڑا ہمب والا یار ما جست کو کہ اے رندی ہمب نوکا چہ نوکتریں پیداگیں و عمرہ و ہم اے وہدا و ہلاس بوتا و گرم ہم نہ کٹی۔ گڑا آئی گوشگی ردا کہ برزی تکا سندھ ءِ حد و حویلاں سیلاب بوتا کہ آنگرے مردم تکانسراں کہ آنگرے مردم امباں نہ ورگا انت و ہم گیشتر شمئے نیمگا پیداگیں۔ و ادا چہ دگہ یک مسئلہ کہ پیسرا کیچا چہ ہم مائیگریٹ بوتا، دیم پہ ایرانا شتا، بلے نوں بارڈرانی کہ حد و حویل کہ گیشینگ بوتگاں، گڑا آنگو اے امب نہ روگا انت و پمشکا وجہ سبب ہمیش انت کہ اے ہم یک سببے بوت کت کنتیں کہ گیشیں امب ادا ہستیں۔ و 130 کلدارا امبے نیادیں، اگن تو کارٹونے زورے 130 ءَ ترا کپی، اگن عام ریٹ ءَ بازارے گا زورے، گڑا ترا 200 کلدارا تک دیاں، 150 ہم دیاں، بلے کارٹون ءِ سرا کہ 10 سیر کہ تو زورے ما فریج ءَ ایرش کنے، گڑا تئی چار پنچ روچا الکاپی ءَ رونتیں۔ و امب بٹا گوں ہم سک وشیں زیبداریں۔ اگاں ترا نارشتے مہ بی، ترا واداپے مہ بی، بلے اشکیں امب و اگاں بٹے تو برے، ترا باز وشی بیتیں۔ و بازیں انچیں مردم انت کہ امب و بٹا انچو عادت انت، گڑا امب و بٹ کہ کٹی یا شمئے علاقہ استیں کمکے دیمترا چاہسرے و لہتیں انچیں فیملی انت کہ اشاں انچو عادت کتا، اشاں امبوران کہ کٹی آخرا گڈیا اے امبے شربت زوراں بٹانی سرا پر ریچاں نوں ورنتش۔ نوں اے ہم یک عادتے، بلے انسان وش وری نے، انسانا وشی باز وش بی، بلے چوناہا نیبگ درہاہیں ورگی انت، چونکہ مالٹا بہ بی، لیمبو بہ بی، او یا کہ ہم بہ بی، گزرک بہ بی، او تئی بازیں سلاد استاں کہ بند گوبی ایں، اے بہ باں۔ اے ہم ترا ورگی انت، بلے ما گیشتر وتی سبزیارا، وتی ناہارا، وتی فروٹ و نیبگانا ناراض کتا۔ اے جگہ آرٹیفیشل چیز ما استعمال کنگا، کارمرز کنگا ہاں کہ چریشیا چہ بازیں نادراہی ردوم زورنت و مردمارا بیمار کننت۔ و ہمے سبب انت، ہمے وجہ انت کہ شوگر ءِ نادراہی گیشیں اے وڑا گیشاں چہ گیش پیلان انت و گیشی بوان انت شوگر ءِ مریضانی و بلڈ پریشر ءِ مریضانی کہ اے یک بدیں، یک علتے تو گوشتے کنے کہ اے مئے چاگرد ءِ توکا سک باز مردمارا آئی ءَ گور جتا و بازیں انچیں مردم استاں کہ آ سرپد نہ باں کہ شوگر کجام مرضیں، بلکنا شوگر ءِ مردمارا سک باز پہریز کنگ لوٹیتیں۔ آ ریش مہ بی، آئی ءِ دستارا چیزے مہ بری و آئی ءِ ورگ آئی ءِ برابر بہ بی، ہر وہدا ورگ ءِ توکا بہ بی، واک بکن۔ پرچہ کہ آ نزانت کہ اے سویٹ پوائزن کجام وہدا کیتیں و منا گرمبازاں زوریت اور منا جنجال و پریشان حال کنت۔ ما وتی کلیں گوشداروکانی گوں دل ءِ جہلانکاں منتواراں کہ دیوان ءِ گڈی وہد اتکا، ما لوٹیں چہ شما چہ اجازت و خاصیں رنگا ما منتواریں وتی یوٹیوب چینل ءِ درستیں چاروک و گوشداروکانی و ہمے دابا مئے ریڈیو ءِ چپ و چاگرد ءِ نندوکیں درستیں گوشداروکانی، خاصیں رنگا شمع مسکین ءِ و خاصیں رنگا جنید نور شاہی تمپی ءِ و پیر بخش ناز ءِ، عبدالرشید ڈنڈاری ءِ، ماسٹر۔ ماسٹر عبدالرشید ءِ و ایندگہ گوشداروک کہ ما اے ساعت ءَ نام بلکیں بیال کتگاں، بلے حیدر علی ءِ نام ءَ بیال نہ کنیں کہ مارا حیدر علی ہم گوشداری، بانک شاری ہم برے برے تب کنت گوشداری۔ ما اے کلانی گوں دل ءِ جہلانکاں منت واراں۔ بس گوں یکیں کلوہ، یکیں گپا کہ وتی حفاظت ءَ بکنے، وتی ہیالداری ءَ بکنے، وتارا بہ پہازے، وتی وردن، وتی وراک، وتی نادراہی ءَ را بچارے و ہما حساب ءَ ٹپاس بکنیت۔ لوٹیں اجازت، اللہ ءِ گنجیں رحمتانی ساہگ ءَ باتے۔